جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما کو کہ ابو بکر بلش، چہ کہ آیانا دگہ ڈولی و ڈیمبی و چیزی گون نیستا، و کسانی چک اتن۔ فرمانی کو کہ بلے یا ابو بکر، ان لکل قوم عیدا وهذا عیدنا۔ ہر یک قوم یارے وشی درشان کنگی یک روچی ہا، و مرچی یا روچ مئے روچ ہیں۔ بلش پروا مدار۔ یعنی اے روچا یک سبکیں وشی درشان کنگ، انچینی کہ اللہ حکم مپرشی، اللہ نافرمانی مبی، اے ہم جائز۔ و چونایا عیدین سنت ما شما ونت۔ و آ سنتانی تہا مستریں عمل پدا ہما قربانی ہیں کہ ما چہ عید نمازا کہ برتر نکائیں قربانی کنیں۔ و پدا دوئیں عیدانی تہا کم قدرے مئے رویہ و رفتار چہ عام حالتا فرق بکن۔ مثلاً یک باب ایک کہتے ہیں گو، باب الاکل یوم الفطر قبل الخروج۔ کسانیں عیدا کہ عید الفطری ما شما گوشیں، آئی واسطہ شرتر ہمیشیں کہ مردم یک وردنی وراکی چیزی بوارت و نون بروتیں پہ عید و عید نماز۔ بلے مزنیں عیدا چو نہ۔ مزنیں عیدا بہتر ہمشیں کہ مردم ہم شام بروت، نماز بوانی، پدا بیت، رندا گڑا اگر چہ وتی ہما قربانی ءِ گوشتاں چیزکے بزوری تو وتی رگبند ءَ بوا شرترے۔ بلے یعنی اگر چونیں گوژنا مرگے نوں نندی تاکہ لیڑہ ءَ بگڈنت، چہ آئی یک چنڈے گوشت بزورنت، پدا چنکہ وقت ءَ بگردیت۔ اچھا جی۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.